جنزان۔ ماہ رمضان شمارا مبارک با۔ اماں مریم۔ اماں، شمئے ناشتہ ایر ءَ نا، رندا ناشتہ بکن۔ شرے، ما روگے۔ ابا، ما روچگا۔ چی گوشی اماں؟ تو روچگے؟ ہاں ابا۔ بلے منی مات، تو سہور بھی نہ کتا، من ترا سہورا پاد بھی نہ کتا۔ ابا، بازیں کسانی بے سہورا روچگا، کلی ما اناں۔ منی اماں، تو دیمے سالا رمضان کہتے، تو دیمے سالا روچگ بے۔ ابا، اناں ابا، ما ہمے سالا نی روچگا۔ تئی برات کجے امین؟ ابا، توکا وابے۔ روچگے؟ اناں ابا۔ شرے اماں، ما گڑا دبوج گراں کاراں۔ اللہ ترا ہمت بداں منی مات۔ آؤ ابا۔ عرفان، چونیں گد گرائے عیدا؟ پینٹ شرٹ۔ پینٹ شرٹ گراں؟ تو ٹینشن چیا زیرے یار؟ 10 جوڑی تئی سا پینٹ شرٹ ما گراں۔ صحیح ہے نا؟ تئی سا گھڑیال گراں، چشمہ گراں۔ من نظر بات تو کاریاں کئی واسطہ قرباناں۔ السلام علیکم سیٹھ۔ وعلیکم السلام۔ سیٹھ، گاڑی چابی آ دے۔ ہاں۔ سیٹھ، تو روچگ نہ ئے؟ اناں، چیا زاناں؟ سیٹھ، برے ترا بگوشاں۔ بگوش۔ سال ءِ سرا یک رندے ماہ رمضان کئیت۔ اگاں اے ماہ ءَ ہم ما گوک ءُ پسانی پیم بچریں بوریں، گڑا مئے مسلمانی ءِ فائدہ چی؟ تو برکت والا ماہ ایں۔ وہدے کہ اے ماہ ءَ ما 30 روچگاں وتی بداریں، نمازاں بوانیں، اے ماہ ءِ توکا یک نفلے تو وانے، 70 نفلے ثواب ملی ترا۔ یک فرضے تو وانے، 70 فرضے ثواب ملی۔ اللہ اے ماہ ءِ توکا بے شمار رحمت دیگے۔ بلے افسوس، بندہ زیروک نہیں۔ تو سیٹھ، اللہ پاک ترا صحت داتا، تندرستی داتا، نماز ءِ روچگ ءِ معافی نہیں، چے مئے سرا فرض اَنت۔ اللہ ءَ مئے بندہ ءِ سرا فرض کتا، نماز، روچگ۔ دگہ ہبراں بل سیٹھ، منی کسانیں چک، الحمدللہ، اللہ ءِ کرم ءُ احسان ءَ روچگے، اینچکینے روچگے۔ یار، ما زاناں رفیق، تو منا چیا سوج دیگا یار؟ تو روچگے؟ تو وتی واسطہ روچگے نا؟ تو من نیکی ءُ ثواب، روچگ ءُ کوجہ مسکن، چی کارے واسطہ تتکے تو؟ کار بیتی، برو نی۔ سیٹھ، رمضان ءِ مرچی پہلا روچگے، اشا چیزے پیسہ تو منا بدے، پہ لوگ ءِ واسطہ راشن ماشن بھی گراں، منی لوگا ہچی بھی نہیں، چک بھی روچگاں۔ چلو چاراں، ما سوچا ترا دیاں، برو نی۔ دگہ عرفان جان، یہ تو وشے جنے، انشرے چوک۔ چنچو ڈولدار تہی بروانا، کشت منا یار تہی بروانا، چنچو ڈولدار تہی بروانا، کشت منا یار۔ السلام علیکم رفیق بھائی۔ وعلیکم السلام ابا جان، چو وشے تو؟ شکر اللہ احسان، تو حال کا، تو وشے، طبیعت وشے؟ شکر مالک اللہ کرم ہے۔ ارے سنیں، روچک چو گزر گئے؟ یار رفیق جان، یک ہبرے ترا بگوشاں۔ بگوش ابا۔ یار، اے تئی سیٹے لوگا انا چالو ہے۔ تئی انی منی لوگا منی مات قرآن وانگے۔ رمضان ماہ ہے۔ انی ما ہبرے بکنے پدا ما پنچایت ہے۔ تو تئی سیٹا طریقہ سا سمجھے۔ گو سیٹ رمضان ماہ ہے، احترام تو بکن کم، گانا وغیرہ بند کن۔ صحیح ہے نا رفیق بھائی؟ مہربانی۔ انگو، تو ٹی وی چے بند کو؟ بھابھی، اے ماہ رمضان ہے۔ اے رمضان ماہ ہے۔ اے ماہ ءِ توکا مردم ذکر و فکر کن، قرآن وانی۔ تو ٹی وی چالو کتا، گانا اش کنگا، اے آواز کجا تک پیداک اے؟ بازینے وتی لوگا روچگے، اے ٹیما قرآن وانگے، آئینی گوشا اگر گانا آواز رو، چکا گناہ ملی۔ وے من زاناں رمضان ءِ ماہ، برکت ءِ ماہ، ذکر و فکر ءِ ماہ، بلے تئی جرأت چون بی ٹی وی بند کنگے یار؟ بابی ببخش، من مناں کہ من ترسی بے جست ءَ ٹی وی بند کو، بلے گناہ اے، آواز کجا تک پیداک اے؟ بازینے وتی لوگ ءِ توکا قرآن انی وانگ ءَ۔ اے ماہ ءِ توکا کس گانا، کس فلم نچاری۔ ہر کس وتی گناہ معاف کنگ ءِ واسطہ ذکر فکر کنگ ءَ، تلاوت کنگ ءَ۔ الٹا منی گوں ہم جوابی کنے، ہاں؟ تئی مجال، صبر، تئی درد ءِ دوا انوں من زاناں۔ ڈی ایم، او ڈی ایم۔ ہاں جنین، چی ترا؟ بگو چی چی نبیتا۔ شے جرأت، اے مجال، مدن اشتکو کلور کنگا، ما کمو ٹی وی چالو کو، ما کو ٹیم پاس بی۔ زور ٹی وی بند کو۔ آڑے، تو ٹی وی چی واسطہ بند کتا؟ سیٹھ، اے رمضان ءِ ماہ اے۔ رمضان ءَ قرآن نازل بیتا اور اے ماہ ءِ توکا شیطان بند بی، جنت ءِ دروازہ پچاں۔ خوش نصیب ہما مردم کہ اے ماہ نصیب بیتی۔ گوستگیں سالا رمضان ءَ بازینے زندگ بیتا، اے سالا نیا۔ تو سیٹھ، انی ما زندگے، اللہ پاکا مئے نصیب ءَ ماہ آرتا، ما بادے عبادت بکنے، روچگ بدارے، ذکر فکر بکنے۔ اگر رمضان ءِ ماہ ہم ما گانا، فلم چارے، گڑا مئے مسلمانی ءِ چے فائدہ؟ چے فائدہ مئے مسلمانی ءِ؟ انا تو من اے بگو، ترا ما تنخواہ بیان کنگ ءِ واسطہ دے گیا؟ تو چیا تنخواہ ما ترا دے گیا؟ برو نی مارا سود مدے، برو گاڑی صاحب کا شابا۔ شابا، شابا، جلدی کا یار، برو تو یار۔ ڈی ایم شے سمجھن شری ءِ سرا، بگو نوکرے نا نوکر بن، لوگ ءِ مالک بنگ ءِ کوشش مکا، وتی کارانی گنا کار دار۔ سمجھینا نی، سمجھیتے من دیما انچو بے عزت کتو۔ باچی، ابا دبوچکاری ما بھی وراں۔ ہاں تو ور، بلے باندا روچگ بہ بی، تئی سرا بھی نماز روچگ فرضے۔ باچی صحیح، انشاءاللہ ما باندا چہ روچگ بیاں۔ صحیح۔ رفیق، صبر کن گنٹے۔ گاڑی ءَ بیا رندا پدا شودا۔ یک کارے کن۔ 50,000 زیر۔ جی۔ حفیظ ءَ زانے منی سنگتانا؟ جی ہاں۔ ایشاں برو حفیظ ءَ بدے بیا۔ واپسی ءَ بیا برو گاڑی شود۔ صحیح ہے نا؟ شر سے۔ تڑے، اوشت۔ ادھر سمجھیا؟ پیسے کش۔ پیسے کش۔ چونے پیسہ، کئی پیسہ؟ پیسے کش، چونے پیسہ، چپ۔ چپ۔ اے چی پیسہ؟ اے منی سیٹھ ءِ پیسے، امانت۔ تنگے نانے۔ اے منی سیٹھ ءِ امانت داتے۔ ارے تو جلدی پھر سمجھ میں۔ پر سیٹھ کارے چکے سی۔ یار حفیظ جان، ما راہ داتا، ما رفیق راہ داتوں۔ تئی 50,000 روپیہ ما یہ داتگاں، آ کاری پجینی تا دیگرا۔ تو یار فون ءِ سرا فون حفیظ یار قسمے۔ چی کنگا یار، تئی 50,000 بیتگا یار۔ پیداکی رفیق نہ یار۔ بھائی جان تو منی برات ئے۔ با رفیق پجگی دیگرا بس تو پلال فون بند کا جان۔ ٹھیک ہے حفیظ جان، اوکے، اوکے، اللہ حافظ۔ رفیق بارے شو پجتا انا یار۔ حفیظ ءِ پیسہ رسین انت؟ زانا ترا باور نہ بی۔ چی بیتا زانا؟ منا دزانا لٹتا، منی سرا پسٹول داشتگ، پیسہ برتنت۔ دزانا لٹتا؟ رفیق پیسہ شرے شرے مردمانی ایمانا خراب کن۔ تو مزنیں نماز، روچگ، ترابی، دین، ایشی ہبر تو کنگا تے۔ پیسہ تو دزتگاں۔ سیٹھ، منا وتی چکانی قسم ایں۔ پیسہ من نہ زرتگاں، منا لٹتگ ئے۔ رفیق دروگ مبند، پیسہ تو زرتگاں۔ اے تئی ماہ ءِ خرچ، تئی چکانی گدے پیسہ، چمپلے پیسہ، تو ہمدا چہ پورا کتا زرتنت۔ ترا ما گو صبر کا، ما ترا پیسہ دیاں۔ سیٹھ تو چونیں ہبرے؟ تو چے سوچگئے؟ تئی پیسہ ما زرتگاں؟ ما زرتگاں؟ اے پیسہ تو زرتگاں، دروگ بندگا تو رفیق۔ اللہ گواہ اے رمضان ءِ ماہ اے، اگاں تئی پیسہ ما زرتگاں، اے روچ منی نصیب ءَ مبات۔ رفیق، بچار تو 15 سال منی کرا کار ءَ۔ منا ہما چیزانی خیال مہ بیتے نا، ترا مانی پولیس ءِ حوالہ کتگ اتاں۔ یک کارے کناں اور یک کارے کت بھی کناں۔ درا منی لوگا چے۔ درا، اور آئندہ منی کرا کارا میا۔ درا من گوشگا چے۔ سیٹھ، کسانی چے ما مزن بیتا۔ اللہ گواہ، ما مزدوری کتا، ما حق حلال کمائتا، ما حرام نوارتا، ما دزی نکتا۔ شابا برا، دماغا منی خراب کنگے مفت خدا۔ ابا دبوچ کجا انت؟ من دبوچ کاراں۔ ابا تو بل، ابا دم کنتے۔ ابا چے بیتا تو پریشان ئے؟ منی چکا، منا سیٹا کارا چی کشتا۔ ابا پریشان مبی۔ اللہ ہرچی کا بہتر کا ابا، تو پریشان مبی۔ مئے باجیا گوشتا نا مدرسے ءَ، قسمت ءَ چی پہلا، نصیب ءَ چی زیادہ، نہ کسی ءَ ملتا، نہ کسی ءَ ملی۔ تو پریشان مبی، ہرچی اللہ کا بہتر کا۔ راست گوشے منی چک۔ اچھا گل چاروکاں، رمضان ءِ ماہ برکت ءِ ماہ ءَ، 11 ماہ ما وریں چریں، بعد اے ماہ ءَ ما روچگ بہ بئیں، نماز بہ وانیں، ذکر فکر بہ کنیں۔ چہ مئے سرا فرض آں، نماز، روچگ، زکات، اے مئے سرا فرض آں۔ تو امید کناں رب ءِ ذاتا چی استال ءِ میسج شما سرپد بیتتاں اور استال نیمگا چی شمارا رمضان باز باز مبارک بات۔ گلیں چاروکاں، اگر شمارا گد گرگی، گڑا اے دکان ءَ بیایت۔ ہر ورائٹی ءِ گد اے دکان ءَ شمارا ملی۔ عبداللہ بھائی، دکان ءِ ایڈریس ءَ تو بگو۔ الباسط کلاتھ ہاؤس، دکان نمبر 160، دودھ منڈی، لی مارکیٹ، کراچی۔ مئے دکان ءِ ایڈریس ءَ پل چاروک۔ گلیں چاروکاں، اسکرین ءِ چیرا نمبر بھی پیداک ءَ، دکان ءِ ایڈریس، فون نمبر۔ ما وا پنچ جوڑی گے، ما گوشاں شما بھی بیائے، دیر مکنے۔